Bonjour mademoiselle Bensadi, je suis la journaliste Francine Poitier. Je vous confirme notre interview de demain à 15 heures. Félicitations pour le prix que vous avez reçu. Merci et à demain. Bonjour ma chérie. Tous les journaux parlent de toi. Le Monde dédie une page entière à tes photos. C'est génial, non? Waouh, waouh! J'ai toujours su qu'on reconnaîtrait ton talent. Je t'embrasse, mon amour. Allô Karima. أنا ابنك. ألو كريمة أنا ابنك. Chers téléspectateurs, nous nous trouvons aujourd'hui dans l'une des plus anciennes bibliothèques de Paris, où ces jours-ci, elle accueille une exposition photographique d'une artiste d'exception, une photographe récompensée par le prestigieux prix international de la photographie. Nous avons le plaisir d'accueillir la lauréate Karima Bensadi. Bonjour mademoiselle Bensadi. Bonjour.
Que ressentez-vous, mademoiselle Ben Sadi, d'être récompensée aujourd'hui comme meilleure photographe de l'année? Sincèrement, je ne m'y attendais pas du tout. Je pense qu'il y a des photographes plus doués que moi qui le méritaient plus que moi. Je trouve que vos photos sont comme des icônes intemporelles et c'est intéressant ce mélange que vous faites entre le mythe et l'histoire gréco-romaine. D'où vous vient l'inspiration pour parler de notre civilisation gréco-romaine? Je suis venue en France très très jeune. Et j'ai commencé à m'intéresser aux origines de ce glorieux passé qui est arrivé jusqu'à nous, jusqu'à nos jours. Vous êtes algérienne, n'est-ce pas? Oui. Pourquoi avoir choisi un thème qui parle de notre passé, au lieu de se référer à la réalité d'aujourd'hui, à la réalité, par exemple, de votre pays? Moi, j'ai quitté mon pays il y a longtemps, ça ne me concerne plus. Enfin, vous vous réfugiez dans le passé. Peut-être. Je porte un toast à mon adorable agent Joséphine. Elle a cru en moi, elle m'a encouragée. Grâce à son obstination, j'ai pu faire cette photo. Merci. Allô, New York! À Karima. ديري 0 3 3 1 2 5 7 و9. ماني راوي صوني. Allô? Allô? Bonjour, est-ce que je peux parler avec Karima Ben Sadi? C'est moi? الو كريمة، أنا يماك. يما؟ كريمة يما. شوفي يا بنتي، عمري ما حيرتك ولا حبيت نحيرك ولا أنا، بصح هذه المرة راح نطلب منك حاجة وما تقولي ليش لا، لازمك تجي. وش صار لك يما؟ ديما. طاحت واحد المصيبة على دارنا وعلى عائلتنا، ما عندي ما نقول لك. الباب اللي طبطبت عليه يتغلق في وجهي، ما جيت نعيط لك حتى وصل الموس الأعظم. يا بنتي أرواحي، ما نقدرش نجي يما، جي مون بولو، جو دوا بارتير ا نيويورك. ما تروحيش للماريكان، راهي هاد الحاجة حياة ولا موت. تقدرش يا بنتي؟ نو ما نقدرش يما، ما نقدرش. والاخر؟ شكون الآخر؟ حمد. حماد؟ هذاك اللي تقولي له حمد يا بنتي راهو باباك، ولازم تقادريه، دار واش دار لازم تقادريه، وزيد بزيادة اللي فيه يكفيه، إلا زدتي تخافي عليه. وش بيه؟ مات؟ بعيد الشر ما ماتش، بصح أنا ما عندي ما نقول لك، راهي التليفون راه ثقيل عليا، راني ما نقدرش حتى نهضر، أرواحي ما نقدرش باش تخرج من فمي.
Maman, je peux pas. Je peux pas. أخوك مراد يا بنتي. مراد؟ مراد؟ لا يسجيك. روح. وش صار له؟ وش فيه؟ ألو كريمة. ألو قولي ما qu'est-ce qui est arrivé à Mourad? ألو ألو. Maman. إن الاتصال بالرقم الذي طلبتموه غير ممكن حاليا. قد يكون جهاز مراسلكم مغلق. أحلف يا لولو فوق جناح الطين نهر بولو. أحلف يا لولو وياك نقدرولو. أحلف يا لولو. Tu t'es remise à fumer? Qu'est-ce qui t'est arrivé? Dis-moi, tu me caches quelque chose, Karima? Il faut que j'aille en Algérie. En Algérie? Tu es folle, pourquoi? Je dois aller régler un problème. Tu veux te faire tuer? On n'a plus de correspondant en Algérie, ni aucun journaliste. Dis-moi, c'est quoi ton problème? Je dois aller régler une emmerde. Je t'en prie, Karima, parle-moi, sois claire. Un problème de famille. Un problème familial. Tu t'étais juré de ne plus mettre les pieds en Algérie justement à cause de ta famille. Qu'est-ce qui t'a soudainement fait changer d'avis? Mourad a besoin de moi. Mourad? Mais qui est Mourad? C'est mon frère. Ton frère? Tu ne m'as jamais dit que tu avais un frère. Je ne comprends pas tous ces mystères. Je ne pensais pas que c'était si important. Tu ne pensais pas que c'était important? 5 ans que nous vivons ensemble, je ne connais rien sur toi. Chaque fois que j'aborde ton passé, tu te refermes comme une huître. Tu ne me fais pas confiance. Bon, d'accord. D'accord, plus de questions. Mais Karima, je viens avec toi. Non. C'est dangereux. Je t'en prie. Je t'en prie, Serge, n'insiste pas. Je t'en prie. Ok, d'accord. J'ai compris. Compris. يا حجنجل يا مجنجل وين كنت البارح غربت عليك زرت شحال من بلاد وما قدرت ننساك الياسمين مسك الليل روايح البلاد والقعدات معاك حبيت نحييك وكل ما يفكرني فيك يا قدمتن يا متنجل وين كنت البارح ملكت قلبي سحرتني رجعت من يدي ماشي هالقى
حسنة وفي الآخرة حسنة وقني عذاب النار واجعلني مع الأبرار. كريمة كريمة وشنو بابا؟ صباح الخير، جيتي تشوفي ماني؟ واسمك؟ أمل. أمل. أمل روحي هنا. شكونك انتيا؟ كيفاش دخلتي؟ ماشي انتي تاع الروبا؟ Non, j'attends ma mère. Ta mère? Oui, ma mère, Fatima. كريمة. سامية؟ كريمة. سامية؟ كريمة أختي. جيتي كريمة. أختي كريمة. سامية وش كاين؟ يما كريمة جات. كريمة وعلاه يا بنتي حرقتيني هكذا علاه؟ خبرك ما بان حسبتهم بالنهار، حرقتي لي قلبي. قولي لي واش درت لك، فهميني واش درت لك. انا ندعي ونسامح، نحلف ونحلف. معناه يا بنتي معناه. خلاص يما راهي معانا دركا خلاص. يا عندي يا ربي يا عندي يا عمري شم ريحتك يا بنتي. يا حجنجن يا حجنجن كنت البارح. كريمة أني درت لك البغرير بالشربات كيما تحبي. ها. Merci, maman. À quel mois tu es? أنا في 9 شهور يامات الآخرين الحمد لله، يامات ونتهنى. Quel âge a-t-elle, Amel? أمل لها 7 ans وعندي زوج واحد أخرين elles sont adorables. Une عيشة elle a 6 ans وحليمة 3 non 4 ans. وانتي كريمة كش ما عندك ولاد؟ Non. وما خممتيش على عقوبتك؟ الولاد كنز. Tu as sans doute oublié, maman, que je n'ai jamais aimé le knuz. تلقاهم عند العياول المكبر، ولا ديريكي هادوك الروميات اللي كيعودوا عجايز يروحوا للدار الشيخوخة. يا بنت تبدلتي وليتك الرومية. Le drame, c'est que j'ai toujours été trop occidentale pour toi. راكي تشوفي حتى من العربية نسيتيها، واش بقى؟ Je n'ai pas oublié l'arabe. Je l'ai tout simplement effacé de ma tête pour ne plus souffrir. Pour oublier tout ce que j'avais vécu ici. يما خلاص حبسي شوية. ربي يكون معاك يا بنتي. يا بنتي تموتي وما تلقايش واحد اللي يشهد لك ولا يعطيك قطرة ماء. أمل بالك تطيحي. Pourquoi tu n'as jamais répondu à mes lettres? Quand je me suis enfuie en France, j'ai passé tout mon temps à t'écrire et à t'attendre. Pourquoi tu ne m'as jamais répondu? Tu sais Karima, ici le passé.
On l'arrange comme on peut. Et surtout quand on est une femme. Je m'en suis voulu à mort de t'avoir laissé seule. Ici, avec lui. Avec mon père. Comment tu as pu supporter tout ça? Alhamdoulilah, كان ربي كبير وعادل. Et personne ne peut échapper à sa justice. وباباك راهو بين حياة وموت. Quoi? راهو في الكوما. Dans le coma? كريمة لازم تروحي تشوفيه. C'est pour lui que vous m'avez demandé de venir ici. Non! Et alors, pourquoi? Tu ne m'as encore rien dit sur mon frère. Samia, qu'est-ce qui est arrivé à Mourad? Qu'est-ce qui se passe? Ah, Dre. Il est en prison. Et Mourad, il a été arrêté pour terrorisme. واش بيكي تحطي راسك في فم الصباع؟ هيا بنتي هيا دوك نهضر معاك ونتلبس. هيا دوك نحكي لك كل شيء. C'est quoi tout ça? Assieds-toi. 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 Fais attention. Assieds-toi, ma chérie. Assieds-toi, c'est rien. C'est rien, n'aie pas peur. Tous les soirs, c'est le même cauchemar. أنا ما راني مع هادو ما راني مع الأخرين. أنا اللي غايظيني هما مواتهم. والولاد اللي يقعدوا يتابعوا. هذا هو السينيال بلي خلاص كلشي. دوك نروح نشوف. قعدي هنا ما تحركيش. وين راكي جايه؟ واش رايحه تشوفي؟ قعدي تما ما تشوفي غير ما تكرهي. Lima, qu'est-ce qui est arrivé à Mourad? حبيتي تعرفي واش صرالو؟ حب يعوم بحرو، طاح من الشرشار ليت النار. يا وختي على وليدي يا وختي، قطعوا له بالموت. Allô? Allô, Karima? Allô? Allô, tu m'entends? Oui, parfaitement bien. Alors ma chérie, tu as déjà oublié ma voix? Non. Hier, dès mon arrivée, j'ai pensé t'appeler. Comment ça se passe là-bas? Tu as réglé ton problème? J'ai rendez-vous maintenant avec mon oncle.
Ici, les journaux parlent d'un attentat terrible en Algérie. Oui, je sais, mais tu sais, les attentats, les bombes, les morts aussi, c'est du quotidien. Écoute, Karima, j'ai rencontré Carla, ma rédactrice en chef. En fait, j'ai fait la bêtise de lui dire que tu étais en Algérie et elle voudrait que tu fasses un reportage photographique sur ce qui se passe là-bas. Faire quoi? Un reportage sur les massacres en Algérie. Tu déconnes ou quoi? La situation est super dangereuse, comme un pays en guerre. Je suis pas un reporter de guerre. Dis-lui d'envoyer quelqu'un. Je sais, tu as raison, mais tu la connais, non? Serge... Elle dit qu'elle aimerait avoir un regard différent, une vision différente des choses, quoi. Elle voudrait un regard féminin sur le conflit, plus sensible, quoi. D'ici, il est difficile de comprendre ce qui se passe là-bas. On parle de guerre civile, de révolte populaire contre la dictature. On aimerait bien comprendre. Qui tue qui? Ma chérie, je suis persuadé que tu feras un reportage exceptionnel. Aussi, Carla est ici, donc je vais te la passer et elle pourra tout expliquer. Ne coupe pas, ma chérie. Bonjour, Karima. Tu ne trouves pas mon idée géniale? J'ai le titre de la couverture. La plus grande photographe de l'année raconte son pays, l'Algérie en guerre. Un vrai... Marhaba bik. Ami Saïd. Tu es encore plus difficile à joindre que ministre. Entre. Je n'ai jamais pu t'avoir au téléphone. Incroyable. 15 ans. Comme le temps passe si vite. Disons plus que 20 ans. عندك الحق. 20 ans que tu n'es pas venu en Algérie. وكما يقول المثل ما يبقى في الواد غير حجاره. يا رايح تروح تعيا وتولي ايه رجعتي شخصيه. الصحافه والتلفزيون كلهم يتكلموا عليك. يعطيك الصحه. Tu es la fierté de la famille. Merci, Ami Saïd. شفتي باباك؟ Ami Saïd, je ne suis pas là pour mon père. Je suis là pour Mourad. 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 Je comprends. Je comprends. خوك مراد مشكل كبير. Mais qu'est-ce qu'il a fait? C'est un terroriste, Irhabi. Il est inculpé pour plusieurs crimes. Mourad, un criminel. Mais enfin, c'est pas possible. Mourad a beaucoup changé. Ce n'est plus le garçon doux et gentil comme tu l'as laissé. C'est un assassin, Karima. Il y a des preuves contre lui? Oui. Je veux le voir. Viens, je vais t'expliquer. Écoute كريمة ما نقدرش شوفي تزاير تخيلي قداش من تيروريست كيما مراد راهم متخبي هنا. On est obligé de sévir si on veut maintenir l'ordre. Je dois le voir, Ami Saïd. C'est impossible. Il n'a pas droit aux visites. Pour l'instant, il est en isolement dans une prison au fond du Sahara. J'ai essayé d'expliquer cela à ta mère, que pour le moment, je ne peux rien faire pour lui. Il faudra peut-être attendre la signature de la loi sur la Concorde par le président de la République. À ce moment-là, je pourrais peut-être l'aider. Alors si j'ai bien compris, il pourrait bénéficier de cette loi pour sortir de prison. Oui, oui, mais son cas est plus compliqué que celui des autres. C'est un émir, Karima. Il est considéré comme un chef terroriste. Il est accusé de plusieurs crimes. Il sera d'abord jugé pour évaluer sa responsabilité dans les massacres dont il est accusé. Et ensuite, s'il se repentit et accepte de signer le document, à ce moment-là, il serait peut-être libre. Alors je dois le voir. Je dois lui parler. Aide-moi, oncle Saïd, s'il te plaît. Je vais voir ce que je peux faire pour lui.
Wesh, vous aimez l'opéra, madame? Oui. Toutes les personnes qui montent dans ma voiture doivent aimer l'opéra. Sinon, ils mettent jamais les pieds dans cette voiture. Vraiment? Chauffez, j'ai travaillé 10 ans à l'opéra de Paris comme balayeur. قولي لي واش من العائلة راكي رايحة لها؟ Je vais à la forteresse. La forteresse. ما يخلوش تدخلي مدام. رجعوها حبس. يا لطيف المسجون يدخل على رجليه يخرج مكسل. مي راكي رايحة لجهنم مدام. صباح الخير، جيت نشوف مراد بن سعدي. ليسي باسي. أعطيني لي بابي. وش عندك في الصاك؟ ميز افير؟ نو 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 لاباري ممنوعة. خلي كلش خلي كلش. لحي البراسلي. وزيدي المناقش. حمد. وي شاف. اديها لاصال وما ديباسيش 5 دقائق. Mourad, c'est bien toi? C'est moi, ta sœur, Karima.
Qu'est-ce qui t'est arrivé, Mourad? C'est vrai ce qu'on raconte sur toi? اقعد. 5 minutes, pas plus. وش جابك لهنا؟ Je suis là, pour toi. Yima a réussi à me joindre à Paris. Elle m'a dit que tu étais en prison. Et qu'on t'avait condamné à mort. لازم حتى ندخل الحبس باش تفكرينا. ها 20 سنة ويما ما عندها حتى خبر عليك. لو كان جيتي مسلمة ما كنتيش ديري هكذا. قال رسول الله صلى الله عليه وسلم: الجنة تحت أقدام الأمهات. والله نعلك. Las, Mourad. Tu sais très bien ce qu'on m'a fait. Qu'on m'a obligé à fuir. Je n'avais pas d'autre choix. Notre père a tout fait pour me briser. Et toi, Mourad, qu'est-ce qui t'est arrivé? Tu me traites comme une étrangère. Tu me vois? Mourad, tu me vois? Regarde-moi, c'est moi. Ta sœur, Karima. Je suis là pour voir ce que je pourrais faire pour te faire sortir d'ici. ما نسحق حتى واحد باش نخرج من الحفرة هادي. فهمتي؟ حتى واحد. ليا راكي ميتة ومدفونة. فهمتي؟ ميتة ومدفونة. Mourad, Sina. الباب. Madame, c'est fini la visite. اللهم رب هذه. وعلاش راكي تخباي؟ يما ما تحبش كي ندير الغوج على وريلي شحال الشابة. هاد الروبات كامل تاعك. تلبسي وحدة؟ خير اللي تعجبك. هادي شدي. هاد الروبة تاع يماك كي كانت صغيرة. أما لازم تنحي الحجاب ولا تحبي تلبسي روبة كيما هادي. أتا يا هوب هوب. تشبهي لي يماك. قالت لي ماني باللي جيتي تخرجي بابا من الحبس، صح؟ ايه صح ما تقولي لحتى واحد. هذا سر ياك. نحلفو. صباح الخير سامية. أمل، ريحي الروبة، لبسي الحجاب تاعك وجدي حوايجك، أنا رايحين. خلي بنتي ترونكيل، ما تهبليها في ليزيستواغ تاعك. Samia, Amel n'est qu'une enfant, elle voulait s'amuser un peu. Pourquoi tu m'as fait ça? Samia, de quoi tu parles? على بالك على من أنا نهدر. Tu es partie seule voir Mourad. Samia,
Ami Saïd a obtenu pour moi un laissez-passer pour une seule personne. Pourquoi tu ne l'as pas donné à moi? عندي 6 شهور وانا نحلل فيه باش يجيب لي لوتوريزاسيون ما حبش وانتي بالخف. نو اونكل سعيد عمره ما حب هذه الفاميليا. Il nous déteste. Dis pas n'importe quoi, c'est pas vrai. Il fait tout son possible pour le faire sortir de prison. Calme-toi, Samia. نحي يدك ما تنسينيش. Je te déteste. Tu es égoïste كيما انتي كيما كاع الاخرين. Qu'est-ce que tu racontes? Je suis allée là-bas pour voir comment je pourrais l'aider. C'est bien pour ça que vous m'avez appelé. Que tu m'as fait venir, non? Oui. Et en plus, la prison, c'est pas la porte à côté. Tu oublies que tu es à ton 9e mois. Tu n'aurais jamais pu supporter le voyage. ماشي انت اللي تدي لا ديسيزيون. انا اللي نديها نحب ولا ما نحبش. Et pour moi là je peux faire n'importe quoi. عندي 6 شهور ما شفتوش. دابا ولادي عندي 6 شهور ما شفتوش تقدري تفهمي. Maintenant, je sens que je vais plus le revoir. Samia, pourquoi tu dis ça? Parce qu'ils vont le tuer. راح يقتلوه. Il est innocent. On va trouver un bon avocat. Et je te promets qu'on le sortira de ce trou. Comment il va? Ça va. Ça va, ça va. كريمة سمحي لي كريمة s'il te plaît. Mais promets-moi s'il te plaît. راك تعاودي ترجعي لي بابات بناتي. s'il te plaît ما عندي غير هو. ما عندي غير بناتي. أنا تربيت يتيمة جو فو با كو يترباو هما بالتيمين مساكن s'il te plaît. s'il te plaît كريمة. ما كان غير انتيا اللي تقدري تعاونيها. ما نعرفهاش. سامية بنت الشهيدة علي. أنا كريمة وهاد الصامت مراد. باباك وانا كانت علاقة متينة تربط ما بيناتنا وتعاهدنا باللي اللي يبقى حي يستكلف بعية اللي استشهد، ولذا راني هنا باش نوفي بعهدي. اليوم راكي بنتي، هذه اختك وهذا اخوك. بابا علاش راك تفكر فيها باباها؟ على خاطر الا مازالني حي بفضله بفضل ربي سبحانه. اني نذكر في الاخر نفس نتاعو بين حضاني كان يتذكر لي العهد نتاعنا. وكي عاهدتو علاش مازال عايشه في لي بيدونفيل؟ كريمه خلاص لازم تعكسيني. ما كفاكش اللي وصلنا الماء والتريسيتي حتى للدوار، بنينا مدارس مستشفيات ثانويات وانتي لاصقه لي في البيدونفيل تقصدير. احمدي ربك. حملك حملك Tu vas où, Samia? Je profite de l'occasion. Je chauffe une amie. Je viens avec toi. Là, là. روحي شوفي باباك il est mourant. Tu sais très bien que je ne suis pas là pour voir mon père, mais toi. Karima, une bonne musulmane doit apprendre à pardonner. يا سيدي ديريها في وجهي ولا في وجه يمك. Allez, vas-y. Vas-y. أنا جيت. شاكي اليوم. Ça va?
ثانية وش بيها؟ زبرها راجلها. استنى خلاص سي تو بلي تكلمي حاجة. واش راكي ديري هنا؟ فاسي جي طون بير فاسي. ربي ما فيه غير الخير. تبرى ان شاء الله تخرج من السبيطار ونروحوا نشوفوه مع بعض. وكريمه قادره على شغلها ونقدروا نتكلوا عليها. وزيد بزياده مراد خوها تعمل كل مجهودها وما تفرطش فيه. هاي جات كريمه، روحي تسلمي على باباك. روحي. شحال من خطر قلت لك ما تجيبيليش هاد الزبل في الدار. شوف اسيدي طلع لهم الشان وراهم يهضروا على الديكتاتوريه والتعذيب والديمقراطيه. هاكو يعطونا دروس في الديمقراطيه. هاكو كي كان عندي عمرك طلعت للجبل، الجوع، الخوف حتى ما نقدرش نحل الباطوغاس نتاعي. ماشي هاد اللي في سبابا اللي ترباو بحليب الغبره ما رضعوش حتى يماهم، هادو كانوا قادرين يخرجوا الاستعمار. التراكتر يقول بلي بعض المسؤولين مازالهم عايشين في الماضي. الماضي لا طونوبي راهي واجده، راني نقيتها لك، راهي تلمح حتى من الداخل. احترموا على الاقل الناس اللي ضحوا حياتهم على جالكم، بيهم وبينا تبنيو المستقبل نتاعكم. بابا انت عمرك ما تحب تسمع لا فيغيتي، حاسب بدراهمك تشري كلش. سكتي. حتى الصمت. الله يعينك. وقتاش تزوجتي مع خويا مراد؟ قولي واحد شهرين بعد ما رحتي. شنو حليمة ماما شوفوا شكون جبت لكم. عندو كريمه هنايا. شوفي من عند تاتا كريمة عندي جوش واسمه صيصان. حتبات معانا اليوم. جاب لي ربي ولا يجي ان غارسون يلعب بالفوت هدايا. يلعبوا بوكو؟ وي. وين راهو؟ هاتا اي هنا؟ سمعي لهنايا. وي حطي راسك. وي الفراب راهو دارهم. درك هنا. جو بونس هادوما لي بيي. وي وي. اي يدغدغ فيا. زيدي بنت ولا ولد؟ جو سي با وما نحاولش نفهم. اللي يجي من عند ربي مرحبا به، خليني نهدر معاه. هادي تاتا كريمة جات لعندك، قولها ان شاء الله تقضي تولدي نولد وتشوفيني. اوكي تاتا. ما تخافيش كريمه ما تخافيش. موافق انا نحب نروح. ما كاع حتى حاجه. ما تخافوش ما كاع حتى حاجه. ما تخافوش خلاص اروح. واش تقولوا ولا نلعبوا؟ وي نلعبوا يا حجنجل. هيا حطوا كاع يديكم، حطوا راسكم هكا. كريمه جو افيك نو. يا حجنجن يا مجنجن وين كنت البارح؟ في جنان مو صالح، في جنان مو صالح.
بلح المفتاح التفاح. شعال من حبة. شحال حبة. واش كنتي البارح؟ لحم. الحم. لا بصح دارتها هي. كليتي الحيمة. شحال كليتي؟ 6. اوه 6. يا حجنجنيان جنجنوين كنت البارح في جنان وصالح. واش كليتي؟ تفاح. خبيها. كنت البارح في جنان وصالح. امل واش بيكي يا حبك الطيحين؟ بو كريمه مازال ما لبستيش. عمك سعيد راهو مشغول ما يستناناش. جي فيني ماما. ما زلتي تكيفي في هذا الرهج يا بنتي. شوفي عينيك راه محوقين ووجهك راهو مصفار يا بنتي، راك تبدلتي. عندك الحق. هاي ارمي عليك هذا الرهج يا كريمه. نادية خالتي فاطمة. ياي شفتكم. واش راكي ديري هنا انت؟ جيتي تمانيفيستي معايا عياي. ممكن نشوفك لاباس؟ ها؟ ما تسوقيش ما كان والو. كريمة؟ ايه كريمة الحسيلة فوتوغرافي معانا. أنا نادية بنت خالتك، قولي لها ما عرفتنيش. وأنا عقلتها خاطر موالفة نشوفها في التلفزيون، شفتها شحال من مرة. كريمة معليش تجي مانيفيستي معانا، انت مشهورة يعرفوك وبالك بك يعطونا قيمة. لا خالتي فاطمة خليها تمانيفيستي معانا. معليش. شوفي الحاجة. خويا. إذا حاب ولدك يسلك لازم يمضي على هذا العقد. الله يبقى عليك ستر والله لا يغيب كنجرب. كيفاش مانيش حابة يسلك اليوم قبل غدوة، ودرك كريمة هي اللي تديها له باش يسميه. هاكا كريمة وصحة يا بنتي، ربي يفرحك. ما تخافيش. سوري. طفي الموسيقى طفي. بسم الله الرحمن الرحيم. يا رب. الحمد لله شوفوا
Maman t'envoie des provisions. Ils m'ont permis de te les donner. كتر خيرك بصح علاش تعيي روحك؟ وهنا ما يخصنا والو والماكلة ما شاء الله. Samia insiste pour venir te voir. لا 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 مور ما تزيد. مراد ليسا. ما تحشميش تعطيني زبل هذا؟ Signe ce papier. Et tu pourras assister à la naissance de ton enfant. راني نشوف بلي بلاد كفارة بدلوك ها؟ تحشميش تعطيني خماج كيما هذا؟ ها؟ كريمة تفكري كي كنا صغار؟ كنتي حابة تبدلي الدنيا. الحقرة والظلم تاع بابانا وما خوفوكش. دركي راكي عايشة في بلاد الكفار. تبدلتي. عمرو لك راسك وليتي ما تسوي والو. Et toi, tu sers à quoi dans ce trou? Moi, j'ai fui mon père et sa violence. Mais toi, tu es tombé dedans. Laisse-moi te sauver. Mourad, signe ce papier. Tu es mon frère, je t'en prie. خدت هذا ما نسينيهش. وما رانيش خوك. الإخوة تاع الصح هما اللي دافعوا على هذه البلاد ويطهروها من أفعال الطاغوت لعنة الله. وهذوما اللي يعطوا لك كارت هذا. ها؟ بلغي لهم باللي نخر عليهم. على خاطر هذوما ما يخدموش في أجل الله. الله أكبر. Tu ne changeras rien d'ici. Tu vas tout simplement mourir. الموت وحدة يقتلوني بصح الكارت اللي عطيتيهولي ما نسينيهش. Qu'est-ce qu'ils t'ont fait? Mourad, regarde-moi. Qu'est-ce qu'ils t'ont fait? Où est le Mourad que j'ai connu? Tu te rappelles? Hein? Tu te rappelles quand on allait manifester ensemble contre l'impérialisme américain? On criait tous les deux qu'il n'y a pas de guerre juste, que la guerre a été et sera toujours folie et mort. Tu as oublié tout ça? Mourad. بصح الحرب تاعنا ماشي كيما هاد الحرب تاع الشيطان الامريكان. الحرب تاعنا حرب مسلمين، جهاد في سبيل الله. الله اكبر. Une guerre sainte qui fabrique des monstres, qui tue et viole avec la prétendue légitimité d'Allah. Tuer au nom de l'islam est un péché. بصح قولي لي شحال قتلوا باسم المسيح؟ ها؟ وقتلوا في سبيل الديمقراطية وفي سبيل الكومونيزم، صح؟ قتلوا ولا لا؟ وحنا لا؟ وعلاش لا؟ احنا مسلمين ونديروا جهاد. نعم جهاد في سبيل Le الله. الله prophète n'a أكبر. jamais combattu pour tuer des innocents. Il s'est toujours défendu contre ses agresseurs. L'islam prêche l'amour, prêche la vie, pas la haine ou la mort, Mourad. قال تعالى: ويل للذين يكتبون الكتاب بأيديهم ثم يقولون هذا من عند الله ليشتروا به ثمنا قليلا فويل لهم مما كتبت أيديهم وويل لهم مما يكسبون. شفت؟ أنا ما نسيتش القرآن مراد. ما تنساش مراد، الله غفور رحيم. ما
صوت الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد. أروح هنا أروح هنا مالكش حافظة. أنا يدك هذا أنا يدك هنا. طيب روح الله يسهل يا ولادي. هكذا نوريك باش ما تحفظش. امشي هيا خويا مراد خلاص ما تبكيش، لازم تعرف كلام ربي. هكذا غدوة لو كان يجي الشيطان تقدر تغلبه، خير ما يديك معاه. ارواحي مدام، راح نوري لك واحد الحاجة. المرأة اللي مدفونة هنا جات من خارج كيما انتيا، واسمها سيليني بنت مارك أنطوان وكليوباترا. صح؟ ايوي. في روما كانت مجهولة وحتى واحد ما يسمع بها. كي جات هنا راجلها جوبادو بنى لها هذا القبر باش يكرمها. شفتي كان بو مونيومون على غلوار دون فام. Célène était la fille de Marc-Antoine et de Cléopâtre. ايه يا بنتي. ما كنتش على بالي. الحب يهبل. ايه وين زاد ما يا الخليقه وين؟ ممنوع النساء يدخلوا هنا. interdit pour vous madame. Et aux chiens aussi sans doute. بشوية عليك يا حبيبي، راك تشوف هذه ماشي مرأة، راجل مقلة وكما يقولوا شخصية كبيرة. اجبد روحك خلك. Vous désirez boire quelque chose, madame? أنت؟ اقعدي. عمر أرى تاي باش تلاقوا مدام. صحيت. بصحتك مدام. يا جعفر شد وتبع عليها.
يعمل على وقع مجزرة شنيعة تبنتها الجماعة الإسلامية المسلحة. راح ضحيتها 23 شخصا معظمهم من الأطفال والنساء. جريمة أخرى ترتكب باسم الإسلام في حق أناس أبرياء لا حول لهم ولا قوة. إنا لله وإنا إليه راجعون. بابا لا اله الا الله محمد رسول الله. كريمه علاش واقفه كي العرس؟ عطيني هنا المقص. هيا هيا هكذا. خلاص ما قدرتش. لا ما قدرتش. لا محمد رسول الله. شهدي لا لا ما قدرتش. شهدي خلاص. كريمه عطيني هنا المقص. العرس عطيني هنا. كريمه خدي. خلاص يا سلك الخير يا من نعرفها يا سلك الخير. قلبي وقلبك مجروح الاثنين مدى قاسينا. لا ايوه عطونا تولويله. عجبتني بنية يا ناس عجبتني بنية عجبتني بنية بنت الأندلس عربية عجبتني بنية عجبتني بنية بنت الأندلس عربية. الله عليكم تولوينا يا نساء. Tata Karima. S'il te plaît, Karima, fais-le pour moi, s'il te plaît. Aujourd'hui, c'est ma fête. Aïe, aïe, s'il te plaît, attendez.
اقول لك حتى يغنى خلاص حرام الغنى اقول لك حتى يغنى اقول لك حتى يغنى حرام يعوذ بالله لا تحسبوش على عرضكم ما تحسبوش بدع تبهدين ديروا فيه البدع هذا ما ترباوش واش هذا العرا هذايا واش فيه هذايا اخرجوا علينا اخرجوا خرجوهم كاع كسر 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 اعوذ بالله بسم الله اعوذ بالله استر روحك الله يطلع عليك استر روحك الكافر استر روحك تحشموش نوضوا انتو كافرات الله يطلع عليكم Allô? Allô, Serge? J'ai essayé de t'appeler plusieurs fois. Pourquoi tu ne m'as pas rappelé? Mon amour, j'ai eu une semaine d'enfer. J'ai dormi seulement 3 heures par nuit pour remettre mon article. Et là-bas, comment ça va? Tu as réglé ton problème? Bien. Alors tu vas revenir bientôt. Et tu veux que je m'occupe de ton retour? Non, pas tout de suite. Bientôt. Karima, c'est quoi tous ces cris? Ces cris... Ce sont des cris de femmes qui nous augurent la bonne nuit. C'est comme prendre un somnifère. Quand on les entend, tu peux aller faire dodo. Ils annoncent la fin de la fête. Ou plutôt de l'horreur. Karima? Karima, je ne t'entends plus. Slimane. Ami Slimane, tu te souviens de moi? Ana Bentrouk, Karima. Karima. Ami Slimane. Quelle belle surprise. Ah là là. Comment vas-tu? Ça va. Ça va? Quand es-tu arrivé? Il y a quelques jours. Oh là là. Tu as déjà vu mon père? Non. Viens. Non, non, je dois partir. Tiens. Passe me voir. Promis. Ça me fera énormément plaisir, ma grande. أحمد ربي حنين ورحمته واسعة قادر على كل شيء قادر ينوض الراشي ويموت الماشي صبر صبر أحمد صبر روح متهني يا زلمة بنتك مزوجة السادي يروح معاها وانت تهنى منها يحترموا لا ماضينا لا ثورتنا وعندهم راي في الحضر نتاعنا. على الاقل هنا في الخلا تتربى وتتشبع بالمبادئ نتاعنا. ما نقعدش هنا. ربي يهديها.
على بالك البنت الناعمة، ولكن بومبا تتفجر بلا ما تخبر. رحمة تاني يا سي عمرو، بنتك مزوجة، السر يروح معاها وانت تهنى منها. جزاك الله خير. بابا خلينيش هنا. بابا كريمة جابك ربي، قلبت عليك الدنيا. عندي حاجة ليك. Il va y avoir une manifestation la semaine prochaine. C'est contre les interdits que les intégristes veulent imposer aux femmes. T'es au courant? Non. Alors voilà, les islamistes ont donné l'ordre à leurs militants d'agresser toutes les femmes qui portent pas le hijab. Alors ce qui serait bien, tu vois, c'est qu'on rassemble un maximum de monde et que tu sois avec nous. سمحي لي ما نقدرش وما عنديش الوقت. Mais pourquoi? Mais non, mais c'est important, il faut occuper l'espace, il faut pas les laisser. ما نقدرش نعاونكم. Ah que si Karima, toi tu peux, toi t'es connue. Et c'est pas comme nous personne nous connaît, tu es crédible auprès des médias. Ça donne du poids si t'es... Mais qu'est-ce que tu fais? Tu fais quoi là? Attends Karima, tu peux pas filmer comme ça devant tout le monde. Karima, tu es complètement déconnectée ou quoi? Mais tu te crois où? C'est déjà compliqué pour une femme d'aller marcher dans la rue normalement, alors fumer franchement, je crois que c'est le ciel qui lui tombe sur la tête. سمعي Nadia, moi j'ai fui tout ça. Maintenant je repars. ما نطولش هنا اوكي؟ ماشي شغلي. C'est à toi et aux femmes de changer cette réalité. Ouais. Bah oui. T'as raison. D'ailleurs, tu vois, nous, on est là. On est vraiment là. Et pour combattre la réalité, bah, on paye très cher. Tu vois? J'avais juste porté une robe un peu courte pour eux et... Ils m'ont aspergé d'acide. Mais qui t'a fait ça? Les voisins. Des islamistes. Comme on dit, c'était peut-être pour me montrer leur amour, hein. Qui châtie bien aime bien. Karima, ici, toutes les femmes sont en liberté provisoire. Sauf ta peau. Pars d'ici. Ouais. ولا بديتي رايك على بالك وين سابينا؟ كريمة بنتي على سلامتك. عاش من شافك. جيت نشوفك قبل ما نروح. لا لا ديجا. اي وي. شحال شبه هاد الدار ديالك؟ Non, c'est un centre. Un centre? Oui, pour enfants en difficulté. Ah. اليوم عيد ميلاد واحد منهم. بعت له موان كود ماك. Oui. Alors, comment va ton père? Il s'accroche. Il s'accroche. تعرفي بابا كل بابر اللي تغرق. يحب ديما يغرق اخوه معاه. توجور vers le bas, vers le bas. كاين حاجة حبيت نسقسيك عليها. Qu'est-ce qu'il y a eu entre mon père et toi? ما قال لك والو باباك؟ Non. ما قال لي والو. قل لي وعلاش ما راكمش تتهضروا؟ تسي هذه 30 سنة من اللي قطعت الخيوط مع باباك. مع باباك حكاية طويلة. تاع حب وكره. Tu sais, quand j'étais jeune, j'étais très fier d'avoir un grand frère comme lui. Pour moi, il était comme Robin des Bois, tu sais, courageux, généreux, ديما مع الضعيف، ديما واقف معاه. طلعت مع الجبل باش نحرروا البلاد يعني. بصح بعد الاستقلال
باباك تبدل بزاف بزاف. Il a même beaucoup changé. Il avait perdu son côté Robin des Bois. وبدا يشطب على كل عبد ما يفكرش كيفه. Même moi, il a essayé de m'effacer, tu sais. وعلاش؟ Parce que j'étais devenu sa mauvaise conscience. Et puis il en avait marre de m'entendre dire que المستقبل اللي رانا نبنيو فيه معوج أكثر من اللي كنا نحاربوا فيه. Mais la goutte qui a fait déborder le vase, c'est لما فهمت واش دارت سامية. شي اللي دار في اختي سامية واحد ما امن، حتى واحد، وحتى انت حسبتني مهبولة كيف ضحتو. Tu as dû me détester moi aussi. Non, mais je me suis sentie seule. Seule avec cette vérité amère. هربت من الجزائر ودرت كلش باش ننساكم. Mais ce pays comme notre passé, il nous poursuit. Tu peux le quitter, lui ne te quitte jamais. Eh oui, لازم نصفوا حساباتنا مع الماضي وي. Quelle effet ça te fait d'être revenu? Une sensation bizarre. C'est comme remplir un vide dans ma mémoire. Mais le plus grand choc, c'est Mourad. Mourad. عندك الحق. خوك صار فيه انقلاب. Un tremblement de terre, ton frère. Il s'est révolté contre l'injustice de notre père. صح. بصح خير سهل. بدا يخالط في الجامع، صح مليح يخالط في الجامع، وي. بصح في الجامع ما تلاقاش غير بالناس ملاح. تلاقى باللي غسل له مخه بكلام فارغ. ومن بعد بعثوه لأفغانستان. ولما رجع c'était un autre homme, ton frère. Un monstre. Il a risqué sa vie pour ses idées. Cela ne fait pas forcément de lui un monstre. كريمة، تعرفي الفرق بين عسكري ألماني دار واجبه وواحد آخر نازي؟ Militer pour ses idées ne fait pas de toi un monstre ou un assassin, mais torturer, tuer des innocents. Si, Karima. Si. Viens avec moi, viens. Je vais te montrer quelque chose, viens. Attends-moi un moment, s'il te plaît. C'était ma madrasa. C'est ici que j'ai appris le Coran avec Mourad. C'était un mauvais élève, Mourad. Tiens. مسلمة نايمة. دوك روحوا لي، دوك روحوا. وهادو ولاد من؟ بقايا الخراب والدمار نتاع خوتنا. خاوتنا؟ Oui. Les amis de ton frère. Ses enfants n'ont plus personne. Toutes leurs familles ont été tuées. Alors on essaie ici de recoller des morceaux si on peut. Mourad n'a rien à voir avec ces carnages. Il n'est pas un assassin. C'était un mauvais élève, Karima. C'était un mauvais élève. جيب اختك وليدي وروح. Ami Slimane! Ami Slimane!
ماما هاو بابا بنتي هاو. علاش جدي وجديها؟ ياك قريب نخرج. على بالك كيفاش سميتها كريمه كيما حبيت نتايا. يا ماما هاك شربنا شويه حليب باش توالفك شويه. بسم الله بسم الله بسم الله على بنتي كريمه. يا ماما بابا وفتها بهذه الشاشيه. بنتي كريمه كريمه بنتي. جبنا الطمينه تاع كريمه. ما تبكيش كريمه ما تبكيش. خلاص بنتي ما تبكيش ما تبكيش. هاي الطمينه تاع كريمه. شتي عليا. خلاص ماما. يا ربي يا ربي يا ربي اغفر لي يا ربي. خرج علي. شوف ايش فيها شوف ايش فيها. وعلاش سينيت الورقة؟ ايتي برانسيب وين درتهم؟ سينيت غير باش تخرج من الحبس وتولي تجبل عند خاوتك الدباحين دراري ونساء. فهمني وعلاش سينيت؟ سينيت على جل سامية والدراري. راك خدعتني. Tu es prêt à sacrifier tout le monde pour tes projets sanglants. Tu t'en fous de Samia et de tes enfants. ما تزيديش تعاودي هذا الكلام. واش درت لي سامية كي كانت محتاجتك؟ وين كنتي؟ ها؟ هربتي علينا. أنا ضحيت بروحي في جل سامية وسلكتها من بابا. Tu l'as libérée de la prison de notre père pour l'enfermer dans ta cage. عارف بلي هي اللي دارت ثقة فيا وخيرتني، وغير أنا اللي كنت قادر ندافع عليها ونسترها، وتزوجت بها باش نخرجها من هاد العار وهاد الفضيحة. Mais tu as continué à lui briser ses illusions et lui faire porter le deuil de ses rêves. مسكينة ما كانتش قادرة تعيش في الغبينة هادي، وكانت محتمة عليا باش نكافح بابانا، وبفضل إخوة بحالي يفكروا كيما أنا وعندهم الرغبة كيما أنا، ودخلت معاهم في الجهاد باش نحرروا البلاد وننظفوها من أعداء الله. أنا خديت مسؤوليتي ودرت الخدمة اللي انتي تهربتي منها. Le mal que notre père et ses amis ont fait ne justifie pas vos massacres. الشعب راه معنا في هذا الجهاد. Jihad, une barbarie qui n'a fait qu'ajouter chagrin et souffrance à notre peuple. الباب. مشاو عند القاضي مداعيين للصباح، قالوا له يا حاكم القدر تحكم بيناتنا ولا تعمل حيلة، قهوة ولا تايا الفهم. مشاو مداعيين عند القاضي. يا كريمة حبسي. قالوا له يا حاكم كريمة واش كاين؟ تحكم فهميني ماني فاهمة فيها والو. لقيت على الطوموبيل وانتي وجهك مقلب عليا. كيش بدت لك؟ درت حاجة مش مليحة فهميني. اختي واش بيكي؟ أنا خيات ولا لا؟ خليني. كريمة فهميني. واش كاين؟ اخي عمرك ما خبيتي عليا حاجة. واش درت لك؟
ما تبكيش يا بنتي، ما تبكيش. يا خاوة ربي يحفظنا. براج براج. الله يحفظنا. بسم الله الرحمن الرحيم. الله يحفظنا. الله يحفظنا. يا رب يا رب احفظنا. يا رب يا رب. هيا هبطوا ويديكم فوق راسكم. خبي الصوت تاعك هذا. شرطي. ماشي شرطي، انا ماسون نخدم في الشونطي. شوف الماركه تاع الخيط تاع الرونجاس فوحتها وبال تحتهم الخلع. لعب الطافس. معلموك سيادك كيفاش تربط الرونجاس؟ ابو علي. نعم. تهلا لي فيه. يا مايا اليوم ان شاء الله. شوف هذيك كيفاش تلعب لي في رقبتك وراسك يتعلق. خاطيني فوطو بالله في المقص. خاطيني انا انا ما تخافيش ما تخافيش. الله أكبر. قد وقعت بين أيدينا نصرانية كافرة. لا لا خويا، هذه ماشي نصرانيه، هذه مسلمه كيما انا كيما انت. واش دخلك؟ اختي اسمك كريمه بن سعدي. واش دخلك؟ اختي راقبوا الركاب الاخرين. اسمك الحقيقي ولا؟ والله كريمه بن سعدي. الله يفهمك. اختي هاديه الله يعيشك. الله يعيشك الله يعيشك. ما تنتبهش. الله يعيشك. عندي اختي عندي ولاد. الله يعيشك. اختي المجاهده كمال ولد الساتوجات. شوفي ما جيتش عليا انا مرض مراد وهذه بنته ولا غير بنته. الله يعيشك يا اخي درتو لك زوج الافغان. نسيت كنت نتعشى في داري ما لا تعرفيني شكون المراه اللي ولدتني؟ شكون اللي ينسى في الحمى؟ هاتي زينب. كراه مراد في الحبس. على بالنا. بلغي له سلام الجماعه وقولي له باللي ما نسيناش. اسمعي هاد الطريق توصلك وتخرجك عند دارك. هيا تحركي. بس لازم ندي اختي معايا. عندك الزهر. جيتي مع زوجة مراد اخينا. هيا اتحركوا. أنا نقوموا بهم. هاد المرة نخلوهم يبعدوا شوية. واجدين يا جماعة.
كيليا؟ واش كاين؟ واش بيك؟ واش بيك؟ سيريا سيريا سامية، ريحي ريحي. سامية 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 سيريا. يعني ما بنتي سامية صافي ما تخافيش ما تخافيش. سامية واش بيك سامية؟ سامية ما سي بون، كرهنا من الحقره، كرهنا من الظلم. ربي عطى المراه حقها، جاو هما ينحولها، راهم يشوفوا في المراه ماشينا تجيب دراري. حرام عليهم حرام عليهم، المراه والراجل متساويين، ربي عطى لهم حقهم كيما عطى المراه حقها عطاه للراجل. Alors d'un côté, on utilise la femme, on encense la femme, حمرتونا وجهنا sur la scène internationale.
vous êtes les modèles de toutes les femmes sur la scène internationale. Mais quand il s'agit d'un texte législatif pour la régir, on utilise les textes les plus rétrogrades et les plus discriminatoires. Il faut mettre un terme à cette hypocrisie. Nous sommes sortis pour dire aux hommes libres et aux femmes libres de l'Occident qu'il est hors de question qu'ils disent demain qu'ils ne savaient pas. Nous sommes sortis pour qu'ils ne disent jamais nous ne savions pas. وما قدرت ننساك. الياسمين مسك الليل روايح البلاد والقعدات معاك. حبيت نمحيك وكل ما يفكرني فيك. أشحال ما مرة ندربت، أشحال من مربجات، أشحال من مرة نغنت، أشحال ما مرة نخطفت، أشحال من مرة بالدمومات، أشحال ما مرة ماتت وأنت قاعد تتفرج. كل راهو عجبك الحال. يا حجنجن يا مجنجل وين كنت البارح؟ هربت عليك زرت شحال من بلاد وما قدرت ننساك. الياسمين مسك الليل روايح البلاد والقعدات معاك. حبيت نمحيك وكل ما يفكرني فيك. يا حجنجن يا مجنجل وين كنت البارح؟ ملكت قلبي سحرتني رجعت بين يديك ماشي حق عليك. سرحني خليني فرحانة نجيلك وما نزيد نخليك.